او بارے آپ پیمازوک نہیں تانگو؟ ہما سب میں تو آپ لین شتا۔ ہاں، اے لین والا، او لین مارا نہ دا، مر باز دیگه کتا۔ او اما، ہاں۔ تو گو من ترا گد گری دے گد کجا سجے شی چوک موک در تک۔ روک شی پشو، چوکا گد گر بدے۔ چوکا ما گد گرین دے۔ ہاں۔ تو صبر کن، لسٹ کیتی۔ من لسٹ چے بلائیں تو کو ما تو کیتی اتکا نیتکا لسٹ۔ نزانی ماری بر واجہ جست کی من لسٹ اتکا نیتکا۔ شاید تو برو جست بکن، بگو من لسٹ نام کو ما کم گو من لسٹ چے بلائیں۔ شو چوک گد گرد گد درد چوک درو۔ بشار نے ما۔ ہما گد زر پر گد زر من دیا کیا ہوتے؟ بشار رو واجہ کرا بر گپ جنا بر لسٹ اتکا انا بر میں نام ایمان ایمان نہیں۔ نام اللہ کو نام ما بھی کہ میں امید کو لسٹ کے۔ گڑا برو من گد زوری۔ روی، روی۔ من کائیں گو۔ تو چی کنے کائیں گو؟ من کائیں گو، من کائیں گو۔ بند پدا گوشی بند۔ برے، برے، برے۔ برے، برے۔ برے۔ کلام دار بجن تو ہر جگہ ٹھیک ہے۔ بیا۔ السلام علیک۔ وعلیکم السلام۔ گڑا واجہ ڈاڈے، وشے، برابر ہے، طبیعت وشے، شکر الحمدللہ۔ برابر ہے۔ الحمدللہ، دیکھ وشے۔ شکر اللہ۔ الحمدللہ۔ بارے حال کن تو ہرچی گپی جا، تو کہ لسٹ کیتی؟ آؤ، ما واجہ فون کو۔ جی۔ من گوشتی کہ من لسٹ دوشنبے من دیں۔ دوشنبے دانتی، ہاں؟ آؤ۔ ہاں، شار اللہ بکن کہ بدانتی کہ مار چوکا خوش۔ انشاءاللہ یہ رندا توکا کوشش ہے انشاءاللہ۔ ہاں، بس صحیح۔ ہاں۔ شار واجہ۔ پریشان مبے۔ بس صحیح، صحیح۔ شار واجہ اور تو استاد کے۔ تو چائے آپ نہ بس مہربانی، ما بازار میں ماتا تی وہ حالے گرنے والے۔ ہاں۔ بشار بڑا۔ بری منچو، تمہار خوش تھی کو۔ ابا، ابا گڑا دوشنبے دوشنبے دانتی ہیں، دوشنبے دانتی ہیں۔ آؤ۔ آؤ۔ اڑے بار تو سی گئی ٹوکان کو؟ اے نہ، کویا ٹوکنی کنا، ما ہر رو روا منا پرما، ما رئیں گوشی باندا بیا، ما رئیں گوشی پوشی بیا، انچو منا روا مرد کتا ایشاں۔ او۔ کلا گرگانا وسرا۔ نکن اڑے کار نکن، ما چچڑا ما وتی گوڑے گوشتا، مردم گپتگیں گوانگو۔ اے نہ، دتک واسطہ نبی، ہچ نبی۔ ہاں۔ میں لسٹ بدے۔ تئی لسٹ کجا منا گونے؟ واجہ گو دوشنبے۔ اے چونے نے؟ ما وہ نزانی۔ لسٹ بدے واجہ گو دوشنبے کیتی۔ اوڑے منا بلکہ دوشنبے لسٹ کیتی، منا وہ گو نہیں۔ اوڑے دوشنبے تو بدے لسٹ۔ یا۔ من دوشنبے، دوشنبے لسٹ کیتی۔ اوڑے بدے۔ منا گو نہیں دوشنبے لسٹ کے، من دوشنبے منی نام دوشنبے ہی۔ گڑا واجہ گو دوشنبے تو۔ یا۔ آ تاریخ کے منی وتی گاڑی ٹوکنے، من ترا کوان لسٹا بدئیں۔ ما فریاد کرنے تاریخ شنبے، یک شنبے، دوشنبے، منی نام دوشنبے۔ آ روچے دوشنبے ایں۔ گڑا تو زن شپے انو روچے گڑا۔ من دوشنبے آں، آ روچے دوشنبے ایں۔ من زن گو واجہ گو دوشنبے تو گوشے روچے دوشنبے تو زن شپے دوشنبے۔ ما شپے دوشنبے نا، منی نام دوشنبے ایں، آ روچے دوشنبے، شنبے، یک شنبے، دوشنبے، روچے دوشنبے آ لسٹ کیتی۔ لسٹ جند گونی واجہ گوشتگ کہ۔ اڑے برینشی سر درد مارا ذلیل کتا۔ ذلیل کتا۔ اڑے برو، آ چونی ہے۔ مری ابا چونی گانو کا یار۔ کلام بکشتا شمارا۔ واجہ وقت گوشی دوشنبے، دوشنبے من جست کی گوشی لسٹ گون نہ چی۔ واجہ دروگ بند مری ابا کر کلام دیشا۔ ایشے، دگہ چکے۔ تو اشاں بزور، ما آیاں زوریں۔ انا، منی شر نہ، من بیزار۔ من ترا ساریا کو ایمن چانس نہ۔ تی چانس نہ، من چوکی گڑا۔ ایشے تو زات۔ ہاں۔ تو بڑے یہ چوکا منی کا مزہ نہ تو چطور ہے؟ پچا جنی۔ ابا، او اماں، ہاں۔ واجہ دروگ بندی۔ واجہ دروگ بندی چی کتگی واجہ زنا؟ واجہ تو کا دوشنبے کرا گوشی من لسٹ گون نہ داتگی۔ کون دوشنبے؟ یہ دوشنبے ہی چرکیہ۔ چونی لسٹی؟ تو لگو لسٹ دوشنبے۔ یہ ما ٹوکا لسٹا گوشگا۔ تو کجا شتگ بچے؟ من دوشنبے کرا دوشنبے گوشی من گون نہیں۔ بزو، زنا دوشنبے گون لسٹ رپل پروشیتے؟ واجہ گو دوشنبے۔ اڑے یہ دوشنبے نہیں۔ کجا دوشنبے؟ آ روچ دوشنبے ہیں۔ تو کا یہ گڑا روچا سر نشتگا دوشنبے جنتا۔ یا، تو دوشنبے دات کو تو نا؟ او دوشنبے کو اللہ بزورا۔ گڑا۔ تو کا تمہار دعوی سرا تو بیو دا۔ ای دوشنبے کردی پتے لسٹیں، تو شتگا دوشنبے لسٹ اب دے، روچ دوشنبے، یک شنبے، دوشنبے، سے شنبے۔ آ روچے نام دوشنبے ایں۔ بس تو چے، تو دامرا کو تیرے من دمبا گونا کو من پتری چک دیں گون ہے گار ہے۔ ترا خدا پروشاتے۔ دوشنبے گرد میرا دعوا سرا دے رپل پروشا شیا۔ سوچ سے مٹ کنے چنے پسے کنے شرط نہیں۔ پسے کنے۔ اے روچے نہ پد گرد تو ہے گو۔ تو چاہے پہلے داتا ہے۔ ما یلا داتا۔ تو دامرا کو سوت کنے۔ وتی نمونہ چکم ول لیب کنی۔ رو پلا میں پادا۔ رو پلا میں۔ ارے رندر مینی لین کہاں سا وکا؟ اے لین نا چی آتکا گڑا تو آتکا؟ ما دیکھیم لین والا با بار تو کارتی شو۔ ہمیں کے بار تو۔ خدا کا لسٹ ہونا۔